لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2023-يىل 1-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق. جۇڭگو كۈنسايىن مۇستەبىتلەشتى. ناتو، ياۋروپا ئىتتىپاقى بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، رېكورت ياراتتى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 10-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقى تەرىپىدىن ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ناتو، ياۋروپا ئىتتىپاقى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، ئۇكرائىنانى داۋاملىق قوللاپ، رۇسىيەنى ئەيىبلىگەندىن باشقا، يەنە ھالقىلىق ئاساسىي قۇرۇلۇش ئەسلىھەلىرى، ھاۋا بوشلۇقى، يېڭى گۈللەنگەن پەن-تېخنىكا قاتارلىق بىخەتەرلىك ساھەلىرىدە ھەمكارلىشىدىغانلىقىنى بىلدۈرۈپ، جۇڭگونىڭ ئۆز بېشىمچىلىق قىلىپ پەيدا قىلغان ئىغۋاگەرچىلىكلىرىگە ئورتاق تاقابىل تۇرىدىغانلىقىنى تۇنجى قېتىم تىلغا ئالدى. ناتونىڭ كاتىپى ستولتېنبېرگ، ياۋروپا ئىتتىپاقى دائىمىي كومىتېتى رەئىسى چارلىز مايكل، ئىجرائىيە رەئىسى ئۇرسۇلا ۋان دېر لەيېن 1-ئاينىڭ 10-كۈنى ناتونىڭ برۇسسېلدىكى باش مەھكىمىسىدە بىرلەشمە ھەمكارلىق باياناتىغا ئىمزا قويدى. كەينىدىنلا مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزدى. باياناتنىڭ مەزمۇنىدا رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى يەر ئالغاندىن باشقا يەنە مۇنداق كۆرسىتىلدى: بىز ئىستراتېگىيەلىك رىقابەت كۈنسايىن ئېغىرلىشىۋاتقان بىر دەۋردە ياشاۋاتىمىز. جۇڭگونىڭ ئۈزلۈكسىز كېڭىيىۋاتقان ئۆز بېشىمچىلىق قىلمىشلىرى ۋە سىياسەتلىرى بىزگە يۈزلىنىش كېرەك بولغان ئىغۋاگەرچىلىكلەر ئېلىپ كەلدى. ئۇرسۇلا ۋان دېر لەيېن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا يۇقىرىقى باياناتنىڭ مەزمۇنىنى ئېغىزغا ئېلىشتىن ئاۋۋال مۇنداق بىر جۈملە سۆزنى قوشتى: رۇسىيە بىردىنبىر تەھدىت ئەمەس. گۈزەل ئادەمنىڭ ئاغزىدىن گۈزەل سۆز چىقىدۇ، ۋەتەنداش. ۋان دېر لايېن خانىم، رەھمەت سىزگە. بۇ تونۇش دۇنيا تارىخىدا 100 يىللىق ياكى بولمىسا كېيىنكى 70 يىل ئىچىدە زادى كىم خەتەرلىك دېگەن مەسىلىدە ھالقىلىق، بەلكى ھەل قىلغۇچ پەيتتە ئوتتۇرىغا قويۇلغان پىكىر دەپ قارايمەن مەن، ۋەتەندىشىم. رەھمەت سىزگە، ۋان دېر لايېن خانىم، ئۇرسۇلا ۋان دېر لايېن خانىم. تەھدىت، رۇسىيە بىردىنبىر تەھدىت ئەمەس. بۈگۈنكى كۈندە تەھدىت خىتايدىن كېلىۋاتىدۇ پۈتۈن دۇنياغا. بۇ ناتو بىلەن ياۋروپا ئىتتىپاقىنىڭ تۇنجى قېتىم بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، جۇڭگونى تىلغا ئالغانلىقى بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ قېتىمقى باياناتتا ھەمكارلىشىش ساھەلىرىنىڭ مۇھىملىقى روشەنلەشكەن ماۋزۇلار، گېئوپولىتىكىلىق، ئىستراتېگىيەلىك رىقابەت، ئەۋرىشىملىك قوغداش ۋە ئاسراش، ئاساسىي قۇرۇلۇش ئەسلىھەلىرى، يېڭى ئاغدۇرۇچان پەن-تېخنىكا، ھاۋا بوشلۇقى، كىلىمات ئۆزگىرىشى، ئۇچۇرغا ئارىلىشىش ۋە چەت ئەللەرنىڭ كونترول قىلىشى ۋە ھاكازا. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى غەرب لاگېرىنىڭ بىر نەچچە ئون يىلدىن بېرىكى ئىتتىپاقلىقىنى تېخىمۇ ئىلگىرى سۈرگەن بىر پەيتتە، بىرلەشمە باياناتتا كۆرسىتىلگەندەك، غەربىي تىنچ ئوكيان ئاتىغان ئىتتىپاقلىق ئىلگىرىكىدىن تېخىمۇ مۇھىم كۈن تەرتىپكە قويۇلدى.